بسم اللہ الرحمن الرحیم۔ ای ڈاکٹر زمان جمالی، ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کوئٹہ، نم تو مخاطب اٹ۔ دن کہ نمے معلوم ءِ کہ ننا شہر اور ننا صوبہ و ملک ایلو دنیا آنبار کرے کورونا وائرس آن متاثر مسنے۔ اور دا اسہ خوش قسمتی اسے کہ داسہ کورونا بیماری نا ویکسین پاکستان اٹی بسنے اور داسہ نن تمام مخلوق ءِ ویکسین کرفنگ اٹی ان۔ کورونا اسہ ہندنو بیماری اسے کہ دانا ہچو علاج اس افک اور دانا صرف بچاؤ کرے او ویکسین ءِ اور ایلو احتیاطی تدابیر ہرا کہ حکومت پاکستان نا طرفان نن پاننگ اٹی ان، دہن کہ فاصلہ تخنگ، دو تے سلنگ اور انت کن ماسک بیننگ، دا انت ارے۔ تو نمے عوام آن کل آن کنا خواست ءِ کہ زیادہ سے زیادہ احتیاطی تدابیر نا زی آ عمل کبو اور ہرا کہ ویکسینیشن نا ننا سینٹر آک اریر کوئٹہ ٹی، ہرا کہ بھلا ہسپتال ءُ اور داڑان علاوہ کرے 15 بنیادی مرکز صحت ٹی ہم ننا ویکسینیشن سینٹر آک قائم ءُ، تو زیادہ سے زیادہ مخلوق کرے او بریک تینا ویکسینیشن ءِ کرفک تاکہ دا بیماری آن محفوظ مریرہ۔ اور دا ویکسین نا بارو ٹی دا پاوہ کہ دا ویکسین بالکل محفوظ ءُ ویکسین اسے اور کارآمد ءُ ویکسین اسے۔ دا ویکسین کرے پاکستان نا بھلا لیبارٹری تیان کرے ٹیسٹ مسنے، اوکا پد کرے دا پاکستان ٹی دانا انت شروع مسنے خلنگ۔ ہندا خاطر ویکسین نا حوالہ ٹی اگر نمے کس اس پائے کہ دا نا گڑاس کمزوری یا خامی اس یا انت نقصان اس ارے تو دا خبر کرے کل غلطو خبر ءُ۔ حکومت پاکستان نا طرفان دا ویکسین مننگ ٹی اور دا مفت ویکسین ءِ۔ مہربانی کبو نم تینا ہرا کہ بندغ آک ارانا اریر، فیملی نا ہمسایہ، کل ءِ پابو کہ دا بریرہ سینٹر آتا تینا ویکسین ءِ خلفیرہ۔ مہربانی۔